السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کملا سرائیکی، میں سید سحر مہدی۔ امید کریندے ہیں سارے دوست احباب ٹھیک ہوسن، اساں وی اللہ پاک دے فضل و کرم نال الحمدللہ ٹھیک ہے۔ ہسدے رہو، وسدے رہو، آباد و شاد رہو، لائک، فالو، سبسکرائب کیتی رہو۔ اڄ دا مزیدار تے مختصر جیہاں ولاگ کریندے پئے ہیں کارخانے چوں شروع، کیونکہ میں تے خوش ہامی ہامی، تے میݙا بھانجا ہے سید علی زین عرف چٹکو، ٻہوں زیادہ خوش ہے۔ تاں ایں آکھیا، ماموں جی، میں وی اپݨے ویوراں دا شکریہ ادا کرݨا چاہنداں۔ تاں انشاءاللہ اساں ٻہوں زیادہ خوش ہیں۔ الحمدللہ، اوں ذات دا لکھ احسان ہے۔ تاں خالق کائنات ساکوں ایویں سمجھو ساݙی چھوٹی جیہی ہک خواہش پوری کر ݙتی۔ بے شک، بے شک۔ ݙیکھو نا، اے چیزاں اچھیاں نہیں ہوندیاں۔ کوئی اے تاں نہ آکھ سڳدے بھئی عبادت والی شے ہے، مگر اے ہے بھئی خوشی تے تھیندی ہے، ہک بندے دی خواہش ہوندی ہے، اوندی خواہش پوری تھی ونڄے تاں وت خوشی تے تھیندی ہے نا۔ بالکل۔ تھیندی علی زین، کونی تھیندی؟ بالکل، اساں پوری ٹیم۔ ایویں ہک منٹ ایویں۔ ݙوجھا، میݙی ہک پچھلی ویڈیو وچ میں تھوڑا جیہا کلپ آ ڳیا ہئی، اوندا میں اوں ویلے خیال نہیں کیتا۔ تاں خضر بھائی ساݙے نال سبزی والے نے، انہاں ہک ڳالھ کیتی ہے، میکوں اوں ویلے سمجھ نہیں آئی اوں ڳالھ دی۔ تو تھوڑی جیہی ڳالھ ہئی غلط۔ میں وت بعد وچ ہک بندے کمنٹس وچ لکھا ہے، ہک بندے کیا لکھا ہے، ساݙے بھائی ہن، وݙے بھائی ہن، ساجد عباس خان سرگانی بلوچ ہن، انہاں آکھیا، مرشد، اے شے اچھی نہیں۔ اساں سئیں سارے ویوراں دے اڳوں معذرت کریندے ہیں، کیونکہ او ڳالھ ایہو جیہی ہے، نامناسب ڳالھ ہے۔ میں اوں ویلے نہیں خیال، میں اوں ویلے خیال نہیں کیتا سئیں، او میں دلی طور معذرت کرینداں، کیونکہ لوکاں دیاں دھیاں بھیݨیں، او ساݙیاں دھیاں بھیݨیں۔ بالکل، بالکل۔ کہیں the family ٻہہ کے ݙیہدی ہے تے اوکوں ساݙی جملے دی وجہ توں، ساݙے جملے دی وجہ توں، ساݙی کہیں ڳالھ دی وجہ توں تھوڑی جیہی شرمندگی تھی وے، یار، اے ڳالھ غلط ہے، تے اساں بندے کوں ݙیہدے ٻیٹھے تے اوندی معذرت کریندے ہیں۔ ساݙے کولوں ہک مسٹیک تھی ڳئی ہے۔ تاں ہݨ چٹکو صاحب، تساں شکریہ ادا کریسو ویوراں دا۔ یکے توں پہلے معذرت کرینداں کہ او کوئی اینجھا کلپ آ ڳیا، اصل دے وچ شور ٻہوں مچ ڳیا، تہاݙے سامݨے دی ڳالھ ہے کہ کوئی ویڈیو بݨدی پئی، وچ ٻئے آ ڳئے دوست، تے ویڈیو وی کافی ولا فنی تھی ڳئی ہے، تے توجہ اساں نہیں کیتی کیونکہ وچ شور مچ ڳیا ہے۔ تے ایں ٹائم تے سئیں میں اتنا پوری اساں ٹیم میں جھوڑ وچ کھڑے ہیں تے خوش کھڑے ہیں۔ ساݙی دل دی ہک چھوٹی جیہی خواہش ہے، اللہ پاک پوری کر ݙتی ہے۔ اساں تہاݙے وی شکر گزار ہیں، تساں ساکوں محبتاں ݙیندے وے، تہاݙیاں محبتاں ہن، اساں آئی فون 11 گھن گھدا ہے۔ 11 گھن گھدا ہے۔ تہاݙیاں محبتاں، ساکوں ایویں پیار ݙیندے رہو۔ مولا تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں سلامت رکھے بابا۔ پیسے نہیں منگدے، صرف پیار۔ پیار منگدے ہیں۔ کیا چاہیدا ہے؟ پیار چاہیدا ہے۔ واہ واہ۔ اوئے ہکو تیݙا پیار چاہیدا ہے۔ باقی ساݙی کوئی ڳالھ تہاکوں اگر بری لڳدی ہے تاں کمنٹس وچ لازمی اپݨی رائے ݙتی کرو، تاکہ اساں اپݨی اوں کوتاہی کوں ختم کروں۔ انسان ہے، کوئی تھی ویندی ہے، تاں ایندے وچ تساں اچھی ڳالھ ہے۔ اور میں انہاں دے کمنٹس دے تلوں لکھیا میں کہ سوری، آئندہ نہیں ہوگا۔ اساں سارے دوستاں دے شکر گزار ہیں۔ علی زین۔ بالکل۔ تساں سارے بھائی وے، سارے ویور، ہک فیملی وے ساݙی۔ بالکل۔ جیڑھی ساݙی مسٹیک ہوندی ساکوں ݙس ݙتا کرو۔ اے نہیں کہ یار اساں انہاں کوں آکھوں متاں محسوس، نہیں، محسوس والی تاں کوئی ڳالھ ہی کائنی۔ غلطی تھیندی ہے تے انسان سکھدا ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ کوئی غلطی ہووے ساݙی تاں ضرور کمنٹس دے وچ اپݨی رائے ݙتی کرو۔ تے بڑی مہربانی۔ ہاں، ݙوجھا سئیں راتی لیٹ ولے آسے گھر۔ تاں اڄ ولاگ نہیں سے بݨایا۔ اے کارخانے تے پیکنگ وغیرہ کریندے پئے ہیں، مال کل اتھوں بݨوایا سے ملتانوں۔ تاں آ ڳئے ہیں اپݨے کارخانے تے، پیکنگ کریندے پئے ہیں۔ تاں امید کریندے ہیں اڄ دی اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ بالکل۔ اوندی وجہ اے ہے اڄ کوئی ایندا سکھدے وی رہے ہیں آئی فون دا۔ بالکل۔ آئی فون ٻنہاں فوناں توں مختلف ہوندا ہے۔ بہت ڈفرنٹ ہے یار موبائل۔ تاں تھوڑا جیہاں اے اوکھا ہوندا ہے، ایکوں سکھدے رہے ہیں، ولاگ اڄ نہ بݨا سڳے۔ بالکل۔ اے ساکوں دعائیں چ یاد رکھیسو، ساکوں محبتاں چ یاد رکھیسو، ساکوں اپݨے پیار چ یاد رکھیسو۔ تاں ایں ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ۔ اڳلی ویڈیو تک اللہ سوہݨے دے حوالے۔ پاکستان زندہ باد۔